بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ، الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین، نبینا محمد وعلی آلہ واصحابہ اجمعین۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ منی معززیں محترمیں گلیں گوشداروکاں، اللہ رب العزت دربارہ دعائیں کہ اللہ تعالی مارا و شمارا اے مبارکیں ماہ رمضان کہ شپیں شپ، شپا 12یں رمضان ءِ، اللہ تعالی اے پشکپتگیں روچ کہ پشکپتگ انت، مارا شمارا خالص وتی بندگی و عبادت توفیق ءَ بداں، ہما وڑا کہ اللہ ءَ مطلوب ایں۔ رمضان المبارک اللہ ءِ یک عظیمیں ماہے کہ رب العالمین ءَ مارا شمارا داتا۔ اے نیکی ءِ، جنت ءِ حاصل کنگ ءِ، اللہ ءِ رضا ءِ حاصل کنگ ءِ اور نیکیانی اجر و ثواب ءِ حاصل کنگ ءِ یک موسم بہارے۔ انچو کہ دنیا توکا ما شما گندیں بلائیں شافٹ کہ آ سیل کنن، گوشی کہ مثلاً چیز ہنو سستا ایں، آ بالکل لیلام بوگا ایں۔ تو مردمانی چی اندازہ رش بیت کہ ہما چیزے کہ اولا با 100ا بوتا، آ نوں پہ 20ا رسگا ایں۔ ہما چیزے کہ اولا پہ 20ا بوتا، نوں پہ 2 کلدارا رسگا ایں۔ تو مردم چی اندازہ رش کنت کہ ما ہما چیزا جلدی حاصل بکناں۔ اے رمضان مبارک ماہ تو بسمجھ یک انچیں سیل ماہے کہ اللہ رب العزت ہما اجر و ثوابے کہ آ عام ماہانی توکا، سمجھنا، انتہائی بلاہیں جہدے تو جد و جہدے بکنے، ترا چنچو ثواب رسی، تو اے ماہ توکا تو کمکینے بکنے، ترا ہما اندازہ ثواب رسی۔ تو اے ماہ خدائی طرفا یک عظیم رحمتے اللہ رب العالمین طرفا، اور اے رخصت بوگ و روگا ایں، گوں تیزی ءَ روگا ایں، کلمح البصر، ہنچو کہ چم صرفی چو مردم احساس نہ بی، تو اے ماہ ہنچو ختم بنت تو مردم احساس نہ بی۔ تو منی واجہ محترمیں دوستاں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیثیں، واجہ فرمائنت کہ رمضان خدائے طرفا یک عظیم ماہے، اے قرآن ماہیں۔ دگہ حدیث توکا اللہ نبی فرمائنت کہ روچگ رمضان وتی روزہ دارے کما کا رمضان ءَ روچگ بی، یعنی ہما روچگ کہ آ روچگ ءِ حق اللہ ءَ مطلوب ایں۔ یعنی آ روچگ ءَ تو ہما اندازہ روچگ دارگا ئے کہ تو چہ گناہاں و طرف پہریز کنگا ئے، چہ غیبت ءَ، چہ دروگ ءَ، چہ حرابیں چارگ ءَ، حرابیں گوشدارگ ءَ، حرابیں گپ ءَ، ہرچ وڑیں حرامیں کار ءَ چہ و طرف پہریز کنگا ئے اور ٹریننگ کنگا ئے کہ من دوبارہ اے حرامیں کار ءَ مکناں۔ اور اللہ ءِ طرفا خالص ایوکا تنے تنہا دعا لوٹے، قرآن وانے، فریاد کنے، نفل وانے۔ تو اے سمجھنا مبارکیں ماہ ءِ توکا کہ اللہ مارا شمارا داتا، تو اے رمضان قیامت ءَ وتی اے وڑیں روزہ داروک ءِ واسطہ شفارش کنت۔ اگر انسان ءَ غلطی بوتا ہمے ماہ رمضان توکا، پہ زانتی یا پہ نزانتی، پہ بے حالی کجام صورتی ءَ، تو اللہ تعالی قیامت ءَ اے روچ رمضان ءَ اجازت داں کہ آ وتی روزہ دار ءِ واسطہ شفارش بکن اور اللہ تعالی اے شفارش ءَ قبول کن۔ ہمے وڑا اے چون قرآن ماہ ایں، اے ماہ ءَ ہر نیکی ءَ ڈبل ثواب انت۔ مثلاً عام وقت ءَ تو یک نیکی کنے، آ نیکی 10ا بگر تا 700 ایں۔ واللہ یضاعف لمن یشاء، بلے 10 تا 700 اے کنفرم ایں۔ ہمے وڑا اے ماہ توکا یک نیکی تو بسمجھ کہ آ ڈبل 700 ایں۔ اور آئی ءَ کہ اللہ تعالی اضافہ کن، آ بے شمار، آئی ءَ ہچ قسمیں حدے نے۔ نفل نماز ڈبل ثواب، فرض نماز وانگ جماعت ءَ ڈبل ثواب، قرآن مجید ءِ تلاوت ءِ ہر یک الفاظی ءَ ڈبل ثواب۔ انچو کہ عام الفاظ اللہ نبی ءَ فرمائیں تو یک حرفے وانے سمجھنا ترا 110 درجہ رسی، اور ہر یک الفاظی ادا کنگا ترا 10 درجہ رسی۔ الف لام میم، اللہ نبی فرمائیں، من نگوشاں کہ الف یک حرفے، لام یک حرفے، میم یک حرفے، بلکہ الف لام میم سمجھنا اے سئے حرف انت۔ لام یک حرفے، الف یک حرفے، لام یک حرفے، میم یک حرفے۔ تو الف لام میم ءَ گوں ترا 30 درجہ رسی، تو گویا رمضان مبارک ءِ ماہ ءَ ترا 60 درجہ رسی۔ پرچا کہ خاص قرآن ءِ ماہ ایں اور ادا ہر نیکی ڈبل انت۔ تو اے قرآن ءِ تلاوت ءِ ماہ ایں، قرآن ءِ غور و فکر و تدبر ءِ ماہ ایں، اے قیام ءِ ماہ ایں، روچگ ءِ دارگ ءِ ساتھ ساتھ نماز، نفل نماز وانگ ءِ ماہ ایں اور اے صدقہ و خیرات ءِ ماہ ایں۔ حدیث شریف توکا ہستیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم انتہائی سخی ات۔ واجہ انتہائی سخی ات، بلے رمضان ءَ چہ درستیں ماہاں سخی تر ات۔ رمضان ءَ اللہ نبی صلی اللہ علیہ وسلم چہ دگہ ماہاں گیشتر سخی تر بوتا۔ یعنی گیشتر اللہ نبی صلی اللہ علیہ وسلم کرا چیزے کہ بوتا، آئی خیرات کتا، داتا، صدقہ و خیرات بے حساب، مردمانا افطاری، مردمانی کار آیگ، مردمانی مصیبتانی حل کنگ، مردمانی مشکلانی حل کنگ، ہرچی کہ آئی وس و گنجائش بوتا، نبی کریم صلی اللہ علیہ وسلم اے ماہ توکا چہ درستاں زیادہ سخی تر بوتا۔ تو لہذا اے ماہ خاص تمام بندگی بات ببان، چاہے آ مالی، قولی، بدنی، ہرچی کہ عبادت کن اقسام ہستنت، اشا اے ماہ توکا آہانی ڈبل ثواب ایں اور یک بلاہیں اجرے۔ تو اے ماہ گوں انتہائی تیزی ءَ روگا ایں۔ یا قسمت کہ دگہ آؤکیں سالی ءَ مارا کیرا باریں نصیب ءَ بی یا نبی۔ انچیں مردم ہستاں کہ آ گوستگیں رمضان ءَ ہست و حیات بوتگ انت، بلے اے رمضان توکا، اے دنیا توکا موجود نہ آں۔ دگہ سالے آؤکیں رمضانے کیت ایں، چمے توکا، چمے شمے توکا باریں آ کئے موجود بیت و کئے موجود نہ بی۔ تو اے ہنوں فرصتے کہ اللہ رب العزت ءَ مارا شمارا داتا کہ ما وتی اللہ ءَ راضی بکنیں۔ ما وتی گناہاں بزوریں و اللہ ءِ طرفا رجوع بکنیں۔ ما گناہگاریں درست، ہچ مردم نے، چاہے عالمی بی، حافظی بی، ولی بی، ہرچی بی، کہ آ معصومے، آ چہ گناہ پاکیں، ہچ کس نے، سوائے انبیاء کرام کہ اللہ معصوم کتگاں۔ تو ما درو گناہگاریں، کبیرہ گناہانی توکا ملوثیں۔ ہما گناہ کہ آ بغیر توبہ ءَ معاف نہ باں، ہما گناہ کہ آہانی واسطہ توبہ ضروری ایں، آہانی واسطہ ندی پشیمانی ضروری ایں، آہانی واسطہ ترسگ ضروری ایں۔ ما درو ہنچیں گناہانی توکا ملوث ایں، تو ملوث بوگا ایں، تو ملوث بیں دیما، سمجھے نا؟ تو اللہ تعالیٰ ءَ مارا اے ماہ مبارک داتگ، ما وتی ہمے گناہاں بزوریں اللہ ءِ دربارا و فریاد و زاری بکنیں، ہما دعا کہ اللہ ءَ قرآن ذریعہ مارا سکارینتگاں۔ حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءَ غلطی کو، پیغمبری ات، اللہ ءَ منع کو کہ اے وڑ مکن، آئی کو، تو اللہ تعالیٰ ءَ آئی ءَ پیش داشت، تو آئی ہمے دعا کو، ربنا ظلمنا انفسنا۔ گوں ہمے الفاظ ما ربا، وتی پیغمبر، وتی ربا توار بکنیں، ربنا، اے مئے رب، ظلمنا انفسنا، کہ ما وتی نفسانی سرا ظلم کتا۔ یعنی آ چیزے کہ تو مارا منع کتا، ما آ کتا، اے ظلمے۔ یک چیزے کہ ترا اللہ گوشی مکن، اے پر تو نقصان ایں، اے ترا جہنما با، اشیا تئی خالق چہ تو ناراض بی، تئی مالک چہ تو ناراض بی، و پدا شیطان منا دھوکہ داں، شیطان منی سرا غالب بی، چہ ما ہما کار سرزد بو کہ اللہ منا گوا مکنی من کت، تو معلوم من وتی سرا ظلم کو۔ ایشی وبال منی جند نفس سرا کایاں، اے تکلیف منی جند نفسا رساں، تو اللہ پدا من الفاظ سکارینتگاں، فوراً پشومان بو، فوراً رجوع بکن۔ انچوک تئی بابا آدم علیہ الصلوۃ والسلام رجوع کو، فوراً رجوع بکن، وتی پشومانی اظہارا بکن اور اللہ دربارا گوں ہمے الفاظاں پیش بیا کہ اللہ، اگر تو منا معاف مکنے، منا دے کس معاف کت نکن، منا دے کس بخشش کت نکن، معاف کنوک تئی ذات پاکیں۔ تو اللہ تعالیٰ فرمانی، انچوک ما آدم معاف کتا، ہمے وڑا من شمارا ہم معاف کناں، شما ہمائی چک ات۔ وتی گناہ غلطی اعتراف کت، من اللہ شمارا معاف کناں۔ تو اے مبارکیں ماہ وتی گناہانی اعترافی ماہیں اور اللہ کرا فریاد و زاری ماہیں کہ ما وتی گناہانی معافیا بلوٹیں اور اللہ پدا مدد بلوٹیں کہ اللہ چہ رمضان ءَ بعد تا دگہ رمضانے بیئے، اے اللہ مارا چہ کبیرہ و صغیرہ گناہاں ببچاریں۔ انچو کہ اللہ تعالیٰ نبی صلی اللہ علیہ وسلم مارا شمارا ہمے سکاریں، دعائے استفتاح یک یک سمجھنا ما نمازا شروع کنیں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم دیرا تک خاموش بو۔ صحابی جست کو، یا رسول اللہ، تو دیرا تک خاموش بے، اللہ اکبر ہے اور سورہ فاتحہ وانگا درمیانہ تو خاموش ہے، تو چے گوشے؟ تو اللہ نبی فرمائے، مشان اللہم باعد بینی و بین خطایای کما باعدت بین المشرق والمغرب۔ اے اللہ، منی اور گناہانی درمیانا ہنچو دوری بکن، ہنچو کہ مشرق و مغرب چون دور انت۔ اے اللہ، منا چہ گناہ ہنچو دور بدار، ہنچو کہ تو مشرق و مغرب چون دور کتگاں۔ اللہم باعد بینی و بین خطایا کما باعدت بین المشرق والمغرب۔ اللہم نقنی من الخطایا۔ اے اللہ، منا صاف بکن چہ گناہاں، چہ خطایاں، کما نقیت الثوب الابیض من الدنس، ہنچو کہ اسپیتیں گدا گوں شریں پوڈرا تو شودے و صاف کنے و آئی توکا ہما بلیچ مان کنے، ہمائی توکا کلوریکس مان کنے، آ پدا چون صاف شفاف بی، اے اللہ منا چہ گناہ ہنچو پاک صاف بکن۔ اللہم اغسل خطایای بالماء والثلج والبرد، اے اللہ منی گناہاں بشود گوں آفا، گوں ترونگلا، گوں برفا، منی گناہاں بشود و صاف بکن۔ اے دعا اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہر نماز توکا، دعا استفتاح توکا، سبحانک اللہم و بحمدک وانا ونتا، اور اے دعا ہو ونتا۔ اے دوئینانی ثابت ثبوت ہستیں چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم۔ یعنی اے ماہ مبارک توکا پدا ما چہ اللہ مدد بلوٹیں کہ اللہ تاں تو مارا مبچارینے، ما وتارا بچارینت کت نہ کنیں۔ اللہ ما تئی باہوٹیں، ما تئی کمکا لوٹیں، ما چہ تو مدد لوٹیں۔ آ کاریا کہ تو ناراض بے، آ کار کہ مئے سرا جہنما مارا با، چہ آ کارا مارا دور بدار، ہنچک تو مشرق و مغرب دور کتگاں۔ اور اے اللہ ہر آ کاریا کہ تو راضی بے، آئیا مئے واسطہ آسان بکن، آئی محبتا مئے دلانی توکا پیداک بکن، اور آئیا مارا کنگے توفیقا بدے تاکہ ما ہما کارا بکنیں اور ما جنت حقدار بیں، تئی رضا، راضی بوگے حقدار بیں، اور تئی سمجھانا عبادت و بندگی توکا ما لذت محسوس بکناتیں۔ تو منی واجہ محترم، اے رمضان مبارک ماہ انچو کہ روچگ ماہیں، ہمے وڑا قرآن تلاوت ماہیں، ہمے وڑا نفل نماز زیادہ سے زیادہ وانگ ماہیں، ہمے وڑا صدقہ و خیرات، زیادہ زیادہ صدقہ و خیرات کنگ ماہیں۔ تو منی واجہ محترم، من شمارا یک اپیلے کناں، چونکہ دین اسلام خدمت، دین اسلام کہ مئے شمئے دین ایں، مستریں دولت کہ اللہ مارا داتا، آ مئے دین ایں۔ ہمے دین واسطہ مارا وتی جان قربان کنگی ایں، ہمے دین واسطہ مارا وتی پوریں زندگی قربان کنگی ایں، پرچا کہ اے دین ہی اللہ واسطہ اللہ مارا داتا کہ ما ہمے دین مطابقا بریں، ہمے دین احکاماں شنگ بکنیں، ہمے دین داعی جوڑ بکنیں، ہمے دین مبلغ جوڑ بکنیں کہ ہمے دین طرفا دعوت بدیاں، تاکہ انسان اللہ بندگی و عبادت توکا، خدائی نظام و قانون توکا یک خوش اسلوبیں زندگی بگازینی، پرامنین و یکی دومی تعاون و ہمدردی زندگی بگازینی، ہر وڑیں شرک و بدعات و گناہ و ظلم و ناجائزاں چہ ببچی اور اللہ وتی مالک ء سرا راضی بکن تاکہ آ جنتا بروت و داخل ببی۔ تو اے وڑیں زندگی ء گوازینگ ء واسطہ، دین اسلام ء نشر و اشاعت ء واسطہ، اے دین مئے شمئے درستانی ایں، ایوکا ملا و عالمانی نہ ایں۔ اشی واسطہ مارا شمارا درستاں جد و جہد کنگی ایں۔ تو مئے تربت توکا یک دینی ادارہ جامعہ اسلامیہ سلفیہ چہسر تربت، کہ آئی توکا تقریباً چہ 93 ء بگر تاکہ ہنوں 2024 ایں، الحمدللہ ادارہ قائم ایں۔ چہ ادارہ چنچو حافظ القرآن جوڑ بوتا، چہ ادارہ چنچو عالم دین جوڑ بوتا، کہ آہاں چہ ادارہ چہ بعد پدا کراچی ء جامع بکرا ونتا، چہ جامع بکرا بعد پدا مدینہ یونیورسٹی ء شتگ و فارغ التحصیل بوتگاں۔ و الحمدللہ نوں ہما جامع، ہما مدرسہ توکا لہتے استاد انت و لہتے مئے مکران توکا اللہ دین دعوت تبلیغ توکا مصروف انت۔ تو اے وڑیں ادارہ آنی گوما تعاون کنگ، اے وڑیں ادارہ آنی توکا وتی تعاون شامل کنگ مئے شمئے سرا ضروری ایں۔ کہ اگر روچے کئیت کہ ما پشومان بیں، کاش کہ ادارہ توکا کہ مرچی چما ادارہ یک عالمے درکے، چما ادارہ یک داعی درکے، چما ادارہ یک حافظ القرآن درکے، آ دنیا ء کجام کنڈا برو واز و تبلیغ بکن اور قرآن بوانی، ہما تعاون کنوکا و اللہ تعالی ہمینچو اجر داں، ہمینچو کمائی ہما مدرسہ ء ونتا، ہما مدرسہ ء علم حاصل کتا، پدا ہما مطابق عمل کن، پدا ہما مطابق رو دنیا ء واز و تبلیغ کن۔ بلے ہمے مردماں کہ تعاون کتگ گوں اشی وانگ توکا، اشی خوراک توکا، اشی تمامیں انتظام توکا، ہما تعاون کنوک اللہ تعالی ہمینچو اجر و ثواب داں، پرچا کہ آئی اشی ذمہ زرتگ گوں، اشی واسطہ تعاون کتگ گوں، اے مدرسہ دیما برگ واسطہ۔ تو اے ماہ مبارکیں رمضان توکا وتی خاصیں خیراتانی، وتی خاصیں صدقیانا بے حال مکنے ادارہ یا کہ الحمدللہ ادارہ خالصتاً قرآن و سنت و عقیدہ توحید ادارہ، چہ ہر قسم شرکا، چہ ہر قسم بدعاتا، چہ ہر قسم خرافاتا بالکل پاک و صاف ایں۔ اور الحمدللہ بلا بلاہیں عالم الحمدللہ چہ ادارہ یا جوڑ بوتا۔ اور اے ادارہ سنگ بنیاد اور سرپرستی واجہ شیخ عبدالغفار زامرانی رحمہ اللہ ایر کتگ ات اور آئی دورہ ہم اے فعال ات، چہ آئی وفاتیا چہ بعد ہم انوں مئے محترم بزرگوار حاجی عبداللہ صاحب سرپرستی الحمدللہ ادارہ چلگا ایں اور ہمے وڑا مئے دکتور شیخ علی جان صاحب نگرانیا اور فضیلت الشیخ واجہ شیخ سعید تگرانی کا ادارہ مدیر ایں، آئی نگرانیا اور شیخ عبدالغفار زامرانی مئے نوجوان طالب علم ایک جامعہ فارغ بوتا، اودا استاد ایں اور اے دگہ سمجھانا مئے شیخ عبدالرازق صاحب ایں اور ہمے وڑا شیخ مسلم جرار صاحب ایں، شیخ نواز زامرانی صاحب ایں، واجہ احسان یلان زامرانی صاحب ایں اور اے درستان نگرانی الحمدللہ ادارہ چلگا ایں، دیما روگا ایں۔ ہمے وڑا ادارہ یک شاخے دارالتوحید بہمن ءَ، آئی توکا تقریباً 400 جنک الحمدللہ قرآن سنت ءِ تعلیم وانگایاں اور یک انتہائی اسلامی طرز زندگی ءِ مطابق وتی پردہ، وتی عقیدہ توحید وانگ اور علاقہ توکا شرک و بدعات و تعویذ خلاف الحمدللہ کافی کار کنگایاں۔ اے یک بلاہیں خوش قسمتی ہم شمئے واسطہ، اے وڑیں ادارہ یاں، اے وڑیں مردمان جوڑ کنگ، جنیں آدمان توکا، مردینان توکا جوڑ کنگ، تعاون کنگ، اے جنت ءِ حاصل کنگ ایں، اللہ ءِ رضا ءِ حاصل کنگ ایں۔ مال و دولت کہ ما کمائیناں، گڑا ہنچیں راہی ءَ بروت، فرمان قیامت ءَ بلاہیں اجر و ثوابے بی اور اللہ چہ ما راضی بی اور آ عمل کنوک کہ ونتگے چمے ادارہ ءِ توکا و آ عمل کن دنیا ءِ توکا، آئی ءَ پدا شاگرد بی، آئی ءَ شاگرد بی، آئی ءَ شاگرد بی، اے فبونان فبون فرمان صدقہ جاری آں، فرمان ایر انت۔ اے وڑیں ادارہ آں گوں تعاون کنگ مئے شمئے سرا انتہائی ضروری ایں۔ تو خاصتاً اے ماہ ءِ توکا گنے ادارہ ءَ گوں خاص وتی تعاون ءَ بکنے، ہرچ اللہ ءَ گنجائش داتا انشاءاللہ۔ اور ما اے چہ رمضان ءَ چہ بعد ہم شمئے تعاونانی ما سمجھنا اپیل ءَ کنیں تاکہ مئے ادارہ مزید اے پرفتنیں دورا کہ لادینیت انتہائی پھیلگائیں، مردم دین اسلام متنفر کنگایاں، مختلف قسم افواہ پھیلانگا، چونکہ اللہ تعالیٰ قرآن توکا فرمائنی، یریدون لیطفئوا نور اللہ بافواہہم، اے لوٹنت منافق اور کافر و مشرک کہ اللہ ءِ قرآن ءِ روشنائی ءَ، اے دین اسلام ءَ گوں وتی دروگیں افواہاں، گوں وتی دروگیں گپاں گوں، سمجھنا، عالمانی نفرت ءَ مہلوک دل توکا پیداک بکناں، علمانی مذمت ءَ کناں، علمانی کمکیں خرابی ءَ گنداں، آئی ءَ بڑھ چڑھ کر پیش داراں، تاکہ دنیا چہ عالماں بزن بی، چہ علمایاں دور بی، سمجھنا۔ لیکن اللہ تعالیٰ فرمانی، واللہ متم نورہ، منی اللہ وتی اے نورا ضرور روشن کناں و اشیا پورا کناں، آئی ءَ کہ من ہدایت دیاں یا کس روکت نہ کن، سمجھنا، ولو کرہ الکافرون، ولو کرہ المشرکون، اگر کافر و مشرکاں اے چیز ناپسند ایں، بلے ذمہ اللہ ءَ زرتا، تو اے ذمہ ءَ پدا اللہ چکے گی، من تو چما مسلمان ہم بیں کہ اللہ منا ترا توفیق بدن کہ اے کار خیر اللہ پدا چما بگرات۔ اور اگر مئے دل توکا چیز محبت ہستیں اسلام ءِ، تو اللہ تعالیٰ ضرور چما گی اور ما چہ اللہ دعا بکنیں کہ اللہ فرما آسان بکن اے کاراں اور مارا توفیق بدے اے کارانی۔ تو منی واجہ محترم، رمضان مبارک ءَ وتی گناہانی مغفرت ءَ بلوٹے۔ وتی ہر کسا گوں شما غلطی کتا، آئی ءَ معاف بکنے، درگزر بکنے اور ہچ انسان ءَ تکلیف مدے۔ اللہ نبی فرمائے، خیر الناس من ینفع الناس، بہتریں مردم ہمائیں کہ آ مردماں نفع داں۔ من زاناں کہ من یکے ءَ نفع دات کت نہ کناں، بلے گڑا آئی ءَ نقصان مہ دیاں، آئی ءَ تکلیف مہ دیاں۔ المسلم من سلم المسلمون من لسانہ و یدہ، مسلمان ہمائیں کہ چاہی زبان ءَ، چاہی دست ءَ، چاہی سمجھنا کردہ ءَ، اے دگہ مسلمان محفوظاں، سلامتاں۔ تو منی واجہ محترم، من وتی گپاں چمدا ختم کناں۔ اللہ ءِ دربار ءَ دعائیں کہ اللہ منا کہ من اے گپ جتگاں، شمارا گوشداروکاں درستان عمل کنگ ءِ توفیق ءَ بداں۔ اللہ اشانی اجر و ثواباں دنیا و آخرت ءَ مارا نصیب ءَ بکاں۔ اللہ شرک و ریا و تکبر و غرور ءَ مارا شمارا بچارینات۔ اللہ تعالیٰ ماتاں زندگیں دین اسلام ءِ دعوت و تبلیغ ءِ، دین اسلام ءِ دیما برگ ءِ ہر آ کارے و ہر آ ادارے و ہر آ راہے کہ مارا دین اسلام ءَ دیما با، عقیدہ توحید ءَ دیما با، گما ادارہ ءَ، گما جماعت ءَ، گما تنظیم ءَ گوں اللہ تعالیٰ مارا شمارا منسلک بکنات اور تعاون کنگ ءِ توفیق ءَ بدیات۔ اقول قولی هذا، استغفر الله لي ولكم ولسائر المسلمين.